السلام علیکم سوہݨا سئیں، تہاݙی خدمت اچ کجھ سرائیکی لطیفے ٻٹکڑا گھن کے حاضر تھئے ہیں۔ سݨسو سوہݨا سئیں، کھلسو، کلکاریاں مریسو تساں۔ تے دعائیں یاد رکھیسو۔ آندے پئے سئیں اپݨے پہلے انہاں آکھݨ لطیفے دو۔ ساݙے ایں چینل کوں سبسکرائب کریسو، ایں سبسکرائب دے بٹن تے کلک کر کے نال اے گھنٹی دا وی ہک آئیکن ہے، ایندے اتے کلک کریسو تاکہ ساݙیاں آوݨ والیاں ویڈیوز وی تہاکوں ملدیاں رہ ونڄن۔ پراݨے وقتیں دی ڳالھ ہے سوہݨا سئیں، ہک پیر صاحب ہن سئیں، اپݨے آستانے تے رہندے ہن۔ پیر صاحب ہک ݙینہوار پروگرام بݨائے، خلیفے کوں سݙیے سے، آکھیے سے، یار ڳالھ ہے ایویں، کجھ ڄلوں ٹر پھر کروں۔ خلیفے پچھے، سوہݨا سئیں کتھاں ڄلوں؟ اوں آکھے، یار ڄلدے ہیں کوئی مریدیں کولو چکر شکر ڄل لیندے ہیں، حاضری ڄل ݙیندے ہیں۔ خلیفے آکھے سئیں، جی بسم اللہ، ڄلو کٹھے ڄلدے ہیں، کوئی مسئلہ ہی کائنی۔ ہݨ پیر تے خلیفہ سئیں ٹر پئے انہاں آکھݨ، پہنچ ڳئے مریدیں دی جا تے۔ مریدیں ݙٹھے بھئی پیر صاحب آ ڳئے، مرید خوش تھی ڳئے بھئی یار پیر ساݙی جا تے آ ڳئے۔ خیر ٻہہ ڳئے سئیں، انہاں آکھݨ وعظ کلام شروع تھی ڳئے، انہاں دا جیڑھا حساب کتاب ہوندے سئیں۔ شام تھئی ہے، ہݨ پیر صاحب بھالے تن بھئی کوئی لنگر پاݨی دا انتظام تھیسی، کوئی انہاں آکھݨ ڈھڈ کوں ذرا بکھ لڳی ٻیٹھی ہے بھئی۔ مرید ہن سئیں، انہیں پیر صاحب کوں آکھے بھئی ہݨ ڳالھ ایویں ہے پیر صاحب، بھئی تہاݙے واسطے تے اساں ݙالے دا بھت پکائی پئے ہیں، تے اے ݙسو بھئی تساں جیڑھا نال خلیفہ گھدی ودے وے، ایندے واسطے کیا پکاؤں؟ پیر صاحب سوچی ٻیٹھن کہ یار کوئی ککڑیں ہوسن، کوئی ٻکرے ہوسن، کوئی نظام ہوسی۔ ہݨ اے تے بھئی ݙالے دا بھت پکائی کھڑن۔ جلے ہݨ ݙالے دے بھت دا ناں سݨے تے ایویں کوڑیج ڳئے، رتا پیلا تھی ڳئے تے سڑ کے نے آکھیس نا، انہاں کوں ولدا ݙتس، بھئی تساں ایں کرو، خلیفے واسطے توا چائیو تے اوندے منہ تے چا ملو۔